کدھر پھر ٹر رہے ہو؟ کوئی لفٹ نہیں، کیا وجہ؟ فون تو چکنے۔ ترے ڈرون آئے نے۔ خراب نہیں چلنے؟ نہ چلنے نہ، ہن تک تکنے آں۔ السلام علیکم جی، ویلکم ٹو نیو ولاگ۔ اج اساں جا رہے ہیں جی ڈرون ہن۔ پہلے ایسے اساں سیل کر چھوڑیا سی، تے نال حفیظ صاحب تے عثمان سپیشل بندے منگوائے نے، ایکسپرٹ، جڑے ڈرون نے بارے چ صحیح جانچ پڑتال کرنے۔ دسنے پتہ نہیں کیاں پین رہیا۔ لیکن اس وجہ تو رہیا، اج تساں نہیں، انٹرو چینج ہو گیا۔ صاحب بھی چینج ہو گئے، انٹرو بھی چینج ہو گیا، کیا سٹوری؟ کیاں، اج ٹھیک ہے؟ علی صاحب تو وہ نہیں، بس انٹرو چینج کیتا نا۔ ہلا ویڈیو ماڑی خراب، تساں ہلنے پے تو ماڑی ویڈیو خراب ہونی سی۔ عثمان صاحب کی آرام نہیں لانا۔ انہاں نے کلپ میں چٹے نہ کراں تاں بڑا رولا بننا، میں اپنے جے تو نہیں کرنا نہ کریا کر، اساں نی ویڈیو چٹی کریا کر۔ نہ، نہ۔ اے دوویں بندے نے۔ نہ، اساں کوئی نہیں آکھیا جی، علی صاحب ہیں۔ نہ، علی صاحب ہوراں نا اے جتھوں پتہ نہیں نا۔ عثمان صاحب ایسے رولا پایا، عثمان صاحب۔ نہ، نہ، گل اس طرح، علی صاحب اپنا جڑا جی کلپ ہونا نا، چٹا کر چھوڑنا، سمجھ دعا۔ اس طرح کوئی نہیں کہ اسی دینے کوئی نہیں، پتہ نہیں ٹائم لگنا پڑتا۔ چلو اج، چلو اج اوریجنل ہی ہوسی، جڑا کوئی جائے اوریجنل ہی ہے۔ نہ، اوریجنل آؤ، کیونکہ اج دھوپ ہے، اج نیچرل فلٹر۔ کیا کھوالسو، مالٹے شالٹے؟ مالٹے کھوالنے ہیں تسیں، کنو کھٹے۔ چلو لو پھر کھائیے دو چار۔ حفیظ صاحب۔ جی۔ مسئلہ اے، تسیں بلایا سی سپیشل۔ اچھا۔ کوئی ڈرون چیک کرنا، کیوں پتہ ہے جڑا پہلے اساں سیل کر چھوڑیا۔ بالکل۔ تے دوبارہ ہن پھر اساں چواں پنجاں مہینیاں بعد ہننے آں۔ صحیح ہے۔ تے کیا مشورہ دینا، ہننا یا نہیں؟ مشورہ یہ ہے کہ لے لو، ٹھیک ہے چیز، ظاہر گل ہے، ضرورت بھی بننی ہے کدے کدے۔ جس ٹائم ہونی ہے چیز، اس ٹائم اس نی ضرورت نہیں بننی۔ جا۔ تے جس ٹائم نہ ہوئے، اس لے شدید ضرورت بن جانی ہے۔ اس وجہ کر کے ڈیسائیڈ یہ کیتا ہے کہ لینا چاہیے نا ویسے بھی۔ تے اج جا رہے ہیں، ایک ڈرون آیا سی سمجھ وچ۔ جی۔ تے ریسرچ مارنے نے کافی عرصے تو پہلے کوئی سمجھ وچ نہیں سی آنا۔ تے ہن جلنے آں بھائی نال رابطہ ہویا۔ اے سٹوری ہے کہ مالٹیاں نا سیزن وی اینڈ ہونے آلا نے۔ تے پتر ہی لگے مالٹے کونی۔ ہے؟ اے مالٹے نا عثمان صاحب، اے جی۔ مالٹا ہی ہے نا۔ مالٹا ہی ہے نا۔ کھاؤ۔ اے کوئی گرگل دا نہیں۔ لاؤ نا یارا، کیا تھا کوئی تکنے ہو؟ ادھر نیمبو لگے ہیں گھر نے۔ بڑے نیمبو لگے ہوئے ہو۔ وہ معصوم مکھیاں بھی آ گئیاں جی۔ اے مالٹے تھلے بھی ایک بار گندے لے لویرا۔ اے وی ایک نکا ہی لائی سی تے ول کافی بڑے ہو گئے۔ عثمان بڑا مالٹا چاندا جی۔ مالٹیاں سیزن اینڈ ہو گیا جی، ہن اے تھلے تھوڑے تھوڑے لگے، سیزن اینڈ ہی ہے۔ چلو کھاؤ یارا، مڑ کے ٹیسٹ بہت کیا جائے۔ ٹائم ہو گیا تقریباً 1 نا، تاں ہن کھانے پینے نا ٹائم ہو گیا۔ انہیں جوانیں بریانی زیادہ پسند ہے، میں چلو انہیں بریانی کھوا لیے۔ ماڑی فیورٹ بریانی والی۔ کیڑی؟ اے جڑی بریانی تساں بنائی ہے۔ چٹے چاول۔ بریانی ہوندی۔ چٹنی بھی، پکوڑے بھی کھاؤ۔ پکوڑے کھا رہے ہیں، تساں بھی آ جاؤ، ہن شروع کریے۔ چلو شروع کرو کھانے۔ ہاں، پکوڑے کس طرح بنے؟ زبردست۔ اج اساں سفر کر رہے ہیں جی بگالی نے روڈا۔ اپنی آڈینس کی ساری ہے کہ روڈ مکمل ہو گئی ہے، زبردست۔ اج سب ترقیاں ہو گئیاں نے روڈاں نیاں۔ پہلاں تے روڈ اتھے لنگھنے دا دل نہیں سی کرنا، اتنی شدید اس نی حالت خراب سی۔ پہلے تو ایک دفعہ بنائی سی روڈ، پھر ٹوٹ گئی ہے کوئی سالاں بعد، ہن پھر دوبارہ بنائی ہے نے، زبردست روڈ ہو گئی ہے۔ عثمان صاحب کی پتہ نہیں کیا ہے، کھلو رہے نہیں تھے۔ پچھوں تو بڑی تیزی نال آئے سن تے ہن 99، 51 کھلو گیا، پتہ نہیں کیا وجہ، فون سٹ ہویا۔ اتھا بڑیاں چوریاں بھی ہونیاں آ رہیاں، پتہ ہے نا؟ کون چوریاں کون کرنا رہیا؟ چوریاں کیا پتہ کون کرنا رہیا؟ تک اتھا بندہ سچ بھی نہیں بول سکنا۔ سچ بھی نہ بول سکنے کون کرنا رہیا۔ چلو آج پھر۔ پھر اساں ہی گھر نہیں کونا لبھن گے۔ آہ، یہ گل ہے۔ روڈ صحیح بنا چھوڑیاں، زبردست سی، صاف ستھری۔ اساں تقریباً 5 منٹاں چ بگالی تو اتھے کاکڑا ٹاؤن پارک کول پجے۔ سامنے پارک ہے تے جھولے شولے لگے نے۔ فیضا، بڑی سہولت ہو گئی ہے۔ بہت زیادہ سہولت ہے جی، کسکمو پاپولر ہو رہیا آستہ۔ انہاں یہ بہتر کیتا ہے کہ روڈاں شوڈاں بنائیاں نے، کچھ طارق فاروق صاحب بنائیاں نے، کچھ نوار صاحب بنائیاں۔ جی ہاں۔ دواں دا خوش ہاں جی، دواں ظاہر ہے حق بھی بننا سی انہاں نا۔ بالکل۔ اسے وجہ تو ووٹ لینے نے۔ پاکستان ہوٹل اتھے بڑا مشہور ہے جی، چاہ شاہ انہاں نی، گڑ آلی چاہ بہت زیادہ مشہور ہے، رش بھی اتھے کافی ہونا۔ جگہ کھلی اس وجہ ٹرک شرک انہاں پارکنگ کافی ہے، تے کنیاں گڈیاں تے موٹر سائیکل کھلوتے ہیں۔ ذائقہ ہوٹل، ویلی سمانے، ضلع بھیمبر۔ فرید صاحب آیا تاں ہن ڈرون شرون چیک کرن گے پہلے۔ ویزا چیک کر رہے ہو؟ چیک کر رہے ہیں جی۔ چلو۔ کوئی کرنے آں کوئی سسٹم۔ فلماں کیا کام کرنا جی؟ جے کم ہوا تاں رابطہ کر لو، فلم بنا دیاں گے۔ سارے کام کر لینے۔ گڑے آلی چاہ۔ پھر صاحب چاہ پی کے ڈرون چیک کرو، پہلے نہیں۔ بالکل جی، ایڈوانس ٹیکنالوجی ہے جی صاحب۔ جی ہاں، سمارٹ کنٹرولر، سادہ نہیں۔ چاہ شاہ پی کے تو ہن اساں ہو گئے ہیں ویلے، تو ہن اساں اپنا جڑا کم ہے ڈرون فلائی کرنے آں، ڈرون ٹیسٹنگ۔ لائیو ٹیلی کاسٹ سی۔ لائیو، لائیو۔ یہ چاہ نی ویڈیو بنایا کرسی۔ یوٹیوب دا، یوٹیوب دا۔ فیض صاحب۔ جی۔ اس دا کیا جگہ ڈر گئے تھی؟ ایتھے ہی ڈاساں جی، کوئی مسئلہ۔ دو اساں ڈرون چیک کیتے ہیں جی، جیڑا پہلا اساں چیک کیتا اس نی باڈی کریک سی، اس کی کیتا فیل۔ تے دوا ہن جیڑا میوک ایئر 3 پرو، ہن اے ادھر فلائی کرنا آ۔ ویسے ٹھیک ہے، کنڈیشن ہی زبردست ہے، فلائی کرنے آں اسی تے پھر پتہ لگسی۔ سکولوں چھپے جانا تساں؟ کتنے بجے چھٹی ہونی ہے؟ 2 بجے۔ ہاں، 2 بجے۔ کتنے بجے گھر پجنے؟ 2:10 تے۔ لوکل ہی یا موٹر سائیکل ہے؟ لوکل، لوکل جی، موٹر سائیکل عثمان دینا۔ ہاں، عثمان کے ساتھ ویڈیو بعد چ موٹر سائیکل مڑے ہی نہ دیا کر۔ یہ ہوں کیا بھائی؟ موٹر سائیکل کی نہ دیا کر۔ بس ٹھیک ہے پھر۔ آ گئی پارٹی، پتہ نہیں کس کی چھری پھیر کے آئے ہوسن۔ او فوٹو نہیں، ویڈیو بننی ہے، فوٹو نہیں کھچیا۔ السلام علیکم۔ ٹھیک ہو جی؟ کدھر پھر رہے ہو؟ کوئی لفٹ نہیں، کیا وجہ؟ فون تو چکنے۔ لمبے روٹے تے گئے سو۔ اگے اسی پچھلی سفر سے نا۔ ہالا۔ اینڈ تے میں ساں، تساں اس تو پچھے جیڑی سی۔ نہ، اس پچھے کوئی نہیں سی بننی۔ 30، 31 تاریخ انشاءاللہ اساں ہالا۔ ہالا۔ او 30، 31 آئی کونی؟ 30، 31۔ آخری 32۔ 28 تاریخ جگہ آخری آ گیا، 28واں مہینہ ہے نا جگہ۔ پتہ نہیں، اصل 30۔ بکریاں آندیاں نے کوئی لکھاں جگہ۔ جناب، بڑیاں بہترین۔ ہاں۔ مسی گاہک آئے، اسی بکریاں دینا سی بگروٹی نکی جی نا۔ ہاں۔ 1,30,000 تے میں 2.5 لکھ روپے تے میں آکھیا نہ دینا کر۔ صحیح ہے۔ واپس کر چھوڑیا۔ 50، 60 ہزار روپیہ کپ لینے کو بندے کولوں۔ آرام نہیں کپنے نا، پر مزدوری لبھی جاتی۔ ہاں، مزدوری لبھی جاتی۔ ڈرون چیک کر رہے ہیں، کیا ہن سودا ہونا یا نہیں؟ دو ترے ڈرون آئے نے۔ خراب نہیں چلنے؟ نہ چلنے نہ، ہن تک تکنے ہن کیا کوئی سسٹم۔ نہ، اساں ہن کوئی تکنے بھائی نا دو ترے، کوئی کنی نہیں ہوئی۔ او بھجیا سی تاں ہن اس طرح کوئی تکنے آں۔ اج ول چیک کرساں پھر ہی ہے۔ 10 بندے بھالو نا پھر۔ نہ، 10اں کیا بھالنے دی ضرورت ہے۔ آیا نہیں تھا۔ صبح اٹھ کے کاکڑے بیٹھے نے، کاکڑے گئے جناب، مین ٹکا کباب۔ ہالا۔ ٹکے تے کباب کھادے۔ تے ان دو کم سن۔ اساں کی بہنا سی۔ تساں پھر اپنے مصروفی آج۔ اساں ویلے ساں، اساں تو کھلوڑا ہونے ساں، تساں آکھیا میں ادھر آں۔ انچارج ہے بھائی رہنے جی۔ کیڑے؟ اے نہیں بیٹھے سن، چٹے سن۔ اساں ٹکے بہنا ساں، کلیو کھائے ہو۔ انہاں فون ماریا تو کوئی لفٹ آیا صحیح، کوئی نہ سرا کھمبا ہی نہیں لپڑایا۔ ہاں، یہ گل ہے جی۔ زبردست۔ جان دے جی۔ عثمان، رزلٹ چیک کرو ہن۔ رزلٹ بھی تساں دسنے، میں ہوم پوائنٹ اپڈیٹ کر لواں۔ اپڈیٹ ہونا۔ ہوم پوائنٹ آٹو ہو جانا۔ او اپر چار چھوڑے مت لو بھائی نا۔ یہ بہت نکا ہے جی۔ یہ؟ بہت نکا جی۔ ہاں، کیا آنے ہو؟ پہلے بڑے سے نے۔ او، ٹیکنالوجی آپ۔ HD جتنا وہ پتہ کیا ہے؟ ہاں۔ اس طرح وہ ڈرون اساں نے تگڑے سے۔ اتنا سارا ہے، پدا سارا، پر اس نا رزلٹ بہت تگڑا ہے۔ یہ پٹھا تو نہیں ہو گیا وہ ڈرون؟ چلو جی، لاؤ پھر۔ ہتھ ہتھ لانا نا، دوئی طرح۔ منگلا ڈیم نا تکو جی بکریاں چرنیاں ہوئیاں، بکریاں، بھیڈاں، بڑی بے رونقی ہوئی ہے منگلا ڈیم دا، کیونکہ پانی کونی، تھوڑا تھوڑا ہے، نہ ہونے برابر۔ بکروال آ کے پھر واپس نیلم والے ایریا چوں ہن ادھر بکریاں شکریاں چارنے۔ ڈرون نا مسئلہ آ گیا خراب، اساں نا سودا کونی ہویا، کینسل ہو گیا۔ تھوڑی بچت نہیں ہونی، اس وجہ سے نہیں دیتا۔ بالکل، ہاں، ظاہری گل ہے، ہر ایک چیز نا اپنا اپنا بندے نا ہونا ہے آئیڈیا، لیکن ریٹ اس کی بہت اچھا دیتا اساں۔ ڈیل اساں زیادتی کرنے والا ریٹ نہیں تقریباً دسیا۔ 25,000 تو اساں ڈیل رہ گئی، اس وجہ سے ڈرون کینسل کر چھوڑیا۔ ظاہری گل ہے، اساں مارکیٹ ریٹ اس کی ٹھیک دیتا ہے، جو مارکیٹ ریٹ چل رہا ہے موجودہ، بالکل بہترین ریٹ دیتا ہے۔ اس طرح نا ریٹ نہیں دیتا کہ لو لیول ایک چیز ہے، یا وہ 2.60 آکھیا ہے، اساں 2 لاکھ 35 تک، اول تک اساں 2,35,000 روپیہ اس نا ریٹ لا چھوڑیا۔ 37۔ 37، تقریباً دو سینتیاں دا چھوڑیا۔ ہاں، تو کونی کوئی سودا آیا، تو ہن آئے ہیں حلقہ آباد، حفیظ صاحب نے لاساں تے جان گے ہن گھر۔ سب بہت بہت شکریہ تساں نا۔ ٹھیک ہے جی۔ تے ہن میں جاساں انشاءاللہ اتھوں گڈی تے بہنے آں حلقہ آباد آں۔ تے پھر اتھوں نکلساں اساں۔